السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعده وعلى آله وصحبه الذين أوفوا عهده۔ أعوذ بالله من الشيطان الرجيم۔ وما أصابكم يوم التقى الجمعان فبإذن الله وليعلم المؤمنين وليعلم الذين نافقوا وقيل لهم تعالوا قاتلوا في سبيل الله أو ادفعوا قالوا لو نعلم قتالا لاتبعناكم هم للكفر يومئذ أقرب منهم للإيمان يقولون بأفواههم ما ليس في قلوبهم والله أعلم بما يكتمون. الذين قالوا لإخوانهم وقعدوا لو أطاعونا ما قتلوا قل فادرءوا عن أنفسكم الموت إن كنتم صادقين. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي. رب زدني علما وارزقني فهما. ثم أما بعد۔ شرفداریں بلوچ قوم ءِ میر و منگہیں بچ و مہروان و سنگینیں دتگاں۔ احد ءِ واقعہ ءَ بازیں چیریں حقیقتے پدر کت، ظاہر کت، گیشینت۔ انسانی اشتباہات چہ انجام و نتیجہ کارنت۔ اللہ ءِ رضا و آئی حکمانی سرا اوشتگ چہ اندازہ انسان ءَ قوت و زور داں۔ چیرین و باطن اندریں و سرظاہریں فکر و خیالانی واہند تک کدینہ چیر باں۔ اے تمام احد ءِ جنگ ءِ تہا گیشت۔ اول وا آیانا گوشگ بوت کہ اے شکست ءِ مستریں سبب شما وت ات کہ شما سنگر یلہ داوتی۔ اگہ یلہ اش مداتیں، شمارا اے نوبت نہ رست۔ بلے خیر، اللہ ءِ حکمت ات، تاکہ اللہ رب العزت چہ شما بازی ءَ را شہیدی ءِ درجہ نصیب کن، بازی ءَ صبر و اوپار گیش بہ بیت، پد ایدگہ وقتان و ایدگہ زند ءِ دیمتر ءِ وقت و روچانی تہا۔ نوں اے بزانے، وما أصابكم يوم التقى الجمعان فبإذن الله۔ آ کہ شما اشتباہ کت، آ وتی جاہ۔ اللہ رب العزت ءِ امر و حکم ہم ہمیش ات کہ اے پیمیں وقتا شمئے سرا اے حالت بہ۔ و مقصد چی؟ وليعلم المؤمنين، تاکہ اللہ رب العزت نشان بدن دنیا ءَ را کہ مومن کئے۔ مومن ہما انت کہ اللہ ءِ وحدانیت ءِ ہوری ءَ آیانا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ آ منصب ءِ سرا ہم یقین و باور ہست کہ اللہ رب العزت ءَ آ منصب وتی رسول ءَ را گیشینتا، اللہ ءِ آخری رسول۔ و آرا گڑا میدان ءِ تہا ایوکا یلہ نہ کن۔ وقتی کہ آ زاننت کہ اے ہما چراغ انت کہ مارا ہمشی سرا زندگی و موت وتی سودا کنگی انت۔ گڑا پہ یک کسانوکیں بیمے و ڈاہیا در نہ رونت، میدان ءَ یلہ نہ کن۔ وليعلم المؤمنين۔ تاکہ اللہ رب العزت سرظاہرا دنیا ءَ را پیش بداریت مومن۔ وليعلم الذين نافقوا، و تاکہ اللہ رب العزت پدر و ظاہر و پاشک بکن منافقانا۔ ہمایانا کہ سرظاہرا بلاہیں رمبے شپ روچ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ دیوانا ہم گونا، نمازا ہم گونا، وازا ہم گونا، چرپیں زبانش ہا، دانائیں مردماں، گوں مسلمانانی جمع و آیانی گل و گروہاں ہوراں، نندگا، پادآیگا، آروساں، میتاں۔ بلے تہا اے دگراں۔ سرظاہرا اے مسلمان، بلے تہا اے مسلمان نہ انت و کفرش وتی دلانی تہا رودینتا۔ وليعلم الذين نافقوا، تاکہ اللہ رب العزت اشانا ہم بگیشینیت و دنیا دیما ایر کن کہ واجہ اے دگہ مخلوقے۔ آ مشرکین مکہ و آ یہود و آ کش گورانی مشرکین عربی ٹک و قوم و قبائل کہ سر ظاہر وتی زہمش گون انت و بری یک پیمے آیانا مشنت و شودنت و صاف و برابر کنن کہ ما رویں نعوذ باللہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم جنگا و آئی شکست و شہید کن۔ آ سر ظاہر ہے اے دگہ مخلوق کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم گون لشکران تہا ہم گون، بلے حقیقتا ایمانش نیست۔ وليعلم المنافقين، وليعلم الذين نافقوا، تاکہ ہم سر ظاہر کنت اللہ رب العزت ہما کسانا کہ نفاقش گچین کرت۔ ہما کسانا کہ قيل لهم تعالوا قاتلوا في سبيل الله، کہ آیانا گوشگ بوت کہ اللہ بندے درائے بیائے اللہ راہ جنگ بکنے، شما کلمہ اسلام ونتا، اے جنگ خدائے حکمے۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم را چہ وتا گوں مہلوکا دگہ زیاتیں دشمنی نی، خدائے امران سرا رو۔ جنگ اللہ حکم درا۔ پہ اللہ خاطر درائے، أو ادفعوا، اے واسطہ ہم درائے کہ شمئے عزت، شمئے لوگ، شمئے ملک، شمئے ڈن و ڈگار، اے درا خطرہ تہا۔ شما باید چہ وتی دین و ایمان و چہ وتی ہمے نوکیں تہذیب و تمدن ءَ کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ آیگ ءَ رند شما بنگیج کرتہ، چہ ایشی دفاع بکنے۔ اشان کہ اے پیم گوشگ بو، منافق اتاں اے مردم، قالوا لو نعلم قتالا لاتبعناكم، لو نعلم قتالا لاتبعناكم، لو نعلم، اگر ما بزانتیں، اگر ما بزانتیں کہ اے پہ دل پشیمیں جنگے، تو ما گوں شما ہمراہ بوتیں، بلے اے جنگے نہ اے، مفاد ءِ ٹکریں، فلانیں، ایشیں، آئیں، خودکشی ءِ تیاری نے، فلان نے، اے نے، آ نے، ہرچ پیما باید ما بریں۔ اے جنگے نہ اے، اے وتا باہینگے۔ تو اللہ فرمانے کن کہ هم للكفر يومئذ أقرب منهم للإيمان۔ اے وقت ءَ کہ اے گپا جنگا یا، اے گپا گوشگا یا تا، اے وقت روچاں آ پہ نسبت ایمان ءَ چہ کفر ءَ انگا نزدیکتر اتاں۔ اشی بدل ءَ کہ ایمان ءَ نزدیک بنت و ایمانش قوی ببیت و رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ مبارکیں صحبت و دیوان و مجلس و رفاقت آیانا نپے و فائدہ بدن، اشی بدل ءَ ہما کفر انگا آیانی دلانی تہا ردگا انت، روتگ جنگا انت و بنڈ و روتگی دور و دراج روان انت، شاہڑی برز روان انت۔ و بزانت کہ يقولون بأفواههم ما ليس في قلوبهم۔ ایشانی دپے ہبر ہرچی کہ ہستاں، اے گوں وتی دپے ہبراں ہما گپا جنگا انت کہ دلے گپ نہ آیانی۔ ما ليس في قلوبهم۔ اے گپ کہ گوشنت، اصل آیانی گپ و حقیقت اے نہ۔ بلے آ کئے را رد دئے؟ آ حقیقت ءَ چکے چیر دئے۔ والله أعلم بما يكتمون۔ والله أعلم بما يكتمون۔ اللہ شرتر زان ہما راز و ہما چیزانا و آیانی ہما تب و حالتانا و آیانی ارادہ و افسوس و ارمانانا کہ آیاں چیر دار۔ آ اصلا رسول اللہ صلی اللہ علیہ وسلم سر ایمان نیاورت۔ و اے ہما مردم ہاں، اے ہما مردم ہاں، قالوا لإخوانهم وقعدوا، وتی مسلمانیں براتانش گوشت یک گپے و ہمے حالتا کہ وت شرکت کنگا و شریکداری کنگا نہ اتن، جنگ تہا روگا و ہور بوگا نہ اتن۔ چے گوشگا اتن وتی مسلمانیں براتانی بابتا؟ لو كانوا عندنا ما ماتوا وما قتلوا۔ شما دی دیگہ احدا چہ مسلماناں گپڑکے مردم شہید۔ آ بیچارگیں مشرکاں گل کو، ما وتی بیر گپت، اگر بچارے 70 مردم چہ آیانی سرین و ڈلگتریں مردماں بدر کشگ بوت، جہنم شتاں۔ 70 سردار و نواب و نوابزادہ گرفتار بوتاں۔ حتی کہ تا ہما پرزونگ و شیکن و ہشترانی مہارش، اللہ رسول ءَ را اللہ غنیمت داتاں۔ چہ مسلماناں بوچے، پیشتاکے ہم آیان نصیب نہ بوت، نہ بندی، نہ قیدی، نہ فلانے، انگا برابرش۔ ذاک بتلک، اے آئی مٹ۔ گڑا اے منافقاں وتی ہما براتانی بابت کہ احد ءِ جنگ ءِ تہا شت و شرکت اش کرت و اللہ آیانا شہادت ءِ درجہ نصیب کو۔ گڑا اے منافقاں چے گو؟ لو كانوا عندنا ما ماتوا وما قتلوا۔ واجہ اگر اے مردم مئے کرا ببوتیناں، مئے ہبرش بزرتیں، جنگا ما شتیناں گوں، نہ مرتتاں و نہ کشگ بوتتاں۔ مفتا وت بکوشش دات۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ فرمان کنگ، او پیغمبر، تو اے منافقاں بگوش، قل، قل، بگوش اشانا، شر ایں، مسئلہ نہیں، شما بچتے چہ موتا، بلے دگہ فادرءوا عن انفسکم الموت، دیمتر وقت و روچاں وترا چہ موتا برکینے نا۔ ان کنتم صادقین۔ اگر شما اے گپ راستی کہ آ مسلمان اگر احد جنگ شریک مبوتینا، شہید نبوتتا، یعنی موت اللہ نوشت۔ اللہ رب العزت پر آیاں زندگی وقت و فرصت ہمیں کرتا۔ آ وتی ہما سعادت و شرف حاصل کنگ واسطہ شد، تاکہ شمارا چہ ادا سوبے و تماشائی نرسی۔ مطلب ایش کہ احد تہا کہ حالات و واقعات پیش آتن، یکی و ایش ات کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم دیم پہ احد راہ درمیانا عبداللہ بن ابی وت و 300 مردم چہ لشکر درا، سیک لشکر پورا، 1000 مردم لشکر تا انت، 300 مردم۔ اے گپ یہ براہیں لشکر، مسلمانیں لشکر کمتر بو، بازی دل تہا شک و شبہ کپ۔ و پدا رندا کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم لشکر شتاں، پدا جنگ مچت، پدا آ مسئلہ پیش آت کہ تیر، ٹک تیراں کوہ یلہ دا، ہما کوہ یلہ کنگ سبب بو کہ میدان اش چہ دستا برو۔ اے دونوں واقعات و تمام چیزات، لیکن اللہ فرمان کا تاکہ حقیقت پدر ببیت و مردم بزانت کہ اہل ایمان کئے و نفاق بیمار و مریض کئے۔ ہمے چیز بوت احد میدان تہا و اے جنگا وتی نتیجہ گپت۔ گوں ہمے دانکاں مئے شمئے مرچی دیوان وقت و فرصت آسر بوت۔ اللہ رب العزت کمی و کوتاہیاں درگوز کنات و دوان و دانک مئے شمئے دین و دنیا خیر و برکت سبب باتاں۔ وصلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ اجمعین۔